السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل محسن ملک 670۔ دوستو، ویڈیو شروع کرݨ توں پہلے تساں ساݙے چینل تے نیو ہیوے تاں سبسکرائب لازمی کرݨا ہے۔ ساݙی انشاءاللہ ڈیلی دی نویں ویڈیو آسی ود فیس نال، ٹھیک ہے؟ تے تساں سبسکرائب کر گھنسو ولا تہاݙے کول، کیونکہ ویڈیو پہنچ ونڄے۔ تے اڄ دی ویڈیو ہے پئی دوستو، اڄ تھیندی ودی کٹائی سریہاں دی۔ اڄ ساݙے کول اپݨی کٹائی ہے، مزدور لڳے ودے ہن۔ میں کیوں نہ دوستاں کوں ݙکھا ݙیواں کٹائی کتنا ہی مشکل کم ہے۔ اے یار کٹائی والا کم ٻہوں ہی مشکل ہے پیا، تساں آپ ہی ݙیکھ گھنائے۔ آؤ ڄلو اڄ ݙکھینے تہاکوں کٹائی۔ دوستو، کٹائی تاں تساں ݙیکھ گھدی ہوسی، ݙٹھی ہوسو کتنا مشکل کم ہے پیا کٹائی والا۔ موسم مونجھ ودھا نئیں ویندے، موسم مونجھ ودھا نئیں ویندے، سکھ آوے تاں ساہ نئیں ویندے۔ یار تاں یار ہن اوکھے ویلے، اڄ کل چھوڑ بھرا نئیں ویندے۔ سچی ݙس وے محسن، رزق دے ویلے شوق جوانیاں کھا نئیں ویندے۔ اور دوستو، ساݙی ویڈیو اچھی لڳی ہووے تاں تساں کمنٹ وچ لازمی جواب ݙیوݨا ہے۔ تے یار، اے نیو چینل ہے پیا، تھوڑیاں ٻہوں غلطیاں تاں آسن، تے پچھے لوگ تاں جیویں کرن پئے، انہاں دی مرضی۔ تساں یار جیڑھی کوئی غلطی تھی ڳئی ہووے میرے کول تاں تساں کمنٹ وچ لازمی ݙسݨی ہے، انشاءاللہ اڳلی ویڈیو چ او غلطی نہ ہوسی، ٹھیک ہے؟ تے دوستو، اتھاں کرینے ویڈیو دا اینڈ، ملدے ہیں اڳلی ویڈیو چ۔ اوکے۔